السلام علیکم، من نام خرم خالد ایں او من جیونی اچ تعلق داراں۔ من یوٹیوب واسطہ سئے قسم کنٹینٹ کریئیٹ کناں۔ یکے تو استیں ولاگ، ولاگ توکا جنرلی منی لائف ایکسپیرینسز اور فطرت خوبصورتی ایں۔ دومی استیں بلاگز، بلاگز ان توکا ما لائف لیسنز آنی حوالہ چہ گپ کناں۔ اور سیمی استاں شارٹ فلمز۔ شارٹ فلمز ان توکا جنرلی چیزانی حوالہ چہ ما ڈسکس کناں کہ آیا من زندگی چہ بریک لوٹی یا الحمدللہ ما اے کانسیپٹ چوں پردہ سرا ایرگیت کناں، تو اے حسابا چہ من کار کناں۔ اور گپ ہما ایں جو کہ بارام گوشت ایں۔ بیچارے۔ شمئے منتوار۔ السلام علیکم، منی شرپ داریں واجہ و بانکاں، وش اتکے۔ اور ادا جوسکانی ما اتکگاں موجوداں۔ اور منا وقاص قادر ءَ خاص کر انوائٹ کتا، ما باز منتواراں۔ اور مارا وقاص برگیں جاگہ یا وقاص تو گوشت کنے تو مارا کجا ای چکری برگا ہے؟ السلام علیکم، بہرام خان چاروکاں، شمئے لک منتوار۔ مرچی بہرام خان ءَ مارا ٹائم داتا، بہرام خان ءِ باز باز ما منتواراں کہ مارا ٹائم داتے، وقت کشتے مئے واسطہ اتکا۔ مرچی بہرام خان ءَ مرچی من برگا ہاں نلی ءَ۔ من باز وشاں کہ بہرام جان ءَ مرچی منا ٹائم داتا، منی گوما انت اور شما بس چارگا بیتا۔ منی ہمراہی ءَ وہاب اور اے بی۔ اور وہاب، ترا چی گونے مرچی؟ چونیں کیمرہ ہے؟ اے منی نوکیں کیمرہ ہے، کینون کیمرہ ہے۔ اچھا۔ مرچی نلی ءَ روگا انشاءاللہ، من ارادہ کتگ کہ وشیں وشیں فوٹو کشاں۔ اچھا، نلی ءَ وشیں فوٹو ترا کشگی ہیں بلے۔ انشاءاللہ ضرور۔ اے بی، ترا چی ہے گونا مرچی نلی واسطہ؟ راکٹ۔ انشاءاللہ زبردست لیب کناں مرچی، ترا پیش داریں کہ ما ہم چونے پلیئر ہیں۔ منتواراں۔ اور پارٹی درو تیاریاں کنگیں، سیٹ اپ میٹ اپانی اور چیزاں چنگیں بندگائیں اور آہاں وتی کیمرہ زرتگاں اور لاتیا وتی بول ہم گون ہیں، فٹبال، اور بس تیاری کنگائیں۔ ادا چی گیشیں درکائیں، گڑا ہمودا ملیں، بس چارگا بے۔ سنگتاں، انی ما موجود ہیں کیساک، اے شوقیں ہوٹلے، اور سنگت آئیں پشتا ہاں، ریسٹ کنگا ہاں۔ اور یک کسانکیں شوقیں ہوٹلے، گیدی نمونہ، بلوچی گیدی نمونہ ہوٹلے، ڈولداریں ہوٹلے۔ اور مئے سنگت لاتی دیما پیداکاں۔ اور اے نماز جاہیں کہ ادا مردم داراں نماز کناں، اے نماز جاہیں۔ اور مئے سنگت پیداکاں، یک بلوچی، یک گیدی ہوٹلے، ڈولداریں ہوٹلے۔ ہوٹل کہ استیں چو اے حساباں ایں۔ لوگاں جھوپڑیاں، سک ڈولداریں نوکیں چیزے۔ من دگہ ایکسپیرینس کنگا اے ہوٹلے۔ کیساک ہوٹل۔ پشتا مئے سنگت اوشتاتگاں، ریسٹ کنگا۔ ما روگا ایں مئے پکنک ءِ چراگ۔ احسان، تو بریں بدے حالاں، چون لگگا ایں ترا مرچی؟ مرچی وش لگگا ایں۔ کجا روگا ئے؟ نلی پکنک ءَ۔ نلی پکنک ءَ، او تو فل انجوائے کنے ما شما؟ ہاں، انشاءاللہ فل انجوائے کنے۔ ناچ، ڈانس بھی گڑا نبی؟ ہاں، ڈانس بھی استاد۔ یائی کی کی، بس پریشان مبے۔ ما بستا وتی دیما، اے دنزانی واسطہ بستا، چیا کہ تربت ءِ راہاں زیادہ پل کستے اور دنز ہستے۔ اور آ ڈرامہ کٹتا، اشی بندگ ءِ ڈرامہ آ کٹتا، سمجھے کہ کوشش بکنے۔ اور سک وشیں کوہ، کورا، درچکا، منی بلوچستان سک باز ڈولداریں۔ ما امید کناں شمئے نیگیٹو کمنٹ نیا ہمے سرا۔ ما چچو محنت کنیں اور شمارا ما زیبائی، خوبصورتی پیش داریں، بلے انگا لہتیں چند کس مارا زاہ و بد دنتیں۔ اور آنی وتی لائکی ایں، ما ہچ بر آیاں ریسپانس نہ دیاں، جواب نہ دیاں، چیا کہ من اگاں زاہ و بد پدا بدیاں گوں، گڑا منی جند ءِ آپ کپی۔ اور اے منی بلوچستان ایں کہ من مرچی ٹریول کنگایاں، وقاص ءِ خاص کار محنت ایں اور وقاص گون ایں گوں اور لکھ لکھ منتوار۔ اور مئے بلوچستان توکا انچیں خوبصورتیں جاگہ ہستیں، کوہ ہستاں، اودا چی آپ رچگا ہاں۔ اور بس اشانی واسطہ مطلب فیسلٹیز نیستیں، اشاں نہ بنائینا کہ مردمے بیتیں یا کہ ہما ڈن و در مردم بیایاں، وزٹ بکناں، بچاراں مئے بلوچستان ءَ چنچو ڈولداریں۔ آئے کنداں نا اولے لڑیاں لا، اللہ زلفاں رنداں نا اولے لڑیاں لا۔ لے لڑیاں لا، مولا لے لڑیاں لا، لے لڑیاں لا، اللہ لے لڑیاں لا، لے لڑیاں لا، اللہ لے لڑیاں لا۔ تو کائے کنداں نا اولے لڑیاں لا، اللہ زلفاں رنداں نا اولے لڑیاں لا، تئی زلفاں شپاریں اولے لڑیاں لا، تئی چماں خماریں اولے لڑیاں لا، تو کائے کنداں نا اولے۔ ما اتکگاں انچیں جاگہے ءَ، انچیں خوبصورتیں جاگہے ءَ، ما ہچ گپ کت نہ کنگاں، شمارا باور کن، سک ڈولداریں اور جال ءِ آپ ءِ توکا ہما سنگ ظاہراں سبزیں، بلے افسوس اے گندے اے شر کتیں نا، اے جاگہ پکنک پوائنٹ کتیں یا کہ کاپر بستیں، مردم آتک و ادا شریں وڑیا وتی فیملی آرت، پکنک کو، سنگت فل انجوائے کنگا ہمے سنگت، سنگت کہ ہستیں ایشاں رو اوشتاتگاں اور وقاصیں اور آ پارٹی، آ پارٹی اور آئیں یکیا واگلانٹی آپ توکا نی جان شودگا ہیں سنگت۔ برداشت نبی کہ دنگا مئے پوائنٹ انگا دیما اے آپ ماشاءاللہ ہمیچو خوبصورت انت۔ اے آپ ماشاءاللہ ہمیچو ڈولدار انت۔ تننگی مئے پوائنٹ دیما ایں، پارٹی آپ رہ کے دی۔ اشاں ہچ برداشت نہ بو، ساری اشاں دور کو، ہمیچو ڈولداریں آپ ایں۔ اے آپ توکا ہما کہ چیرگش تک ماہی ٹالی سرگیں، آ ہم تک ظاہر بوگیں، ہمیچو صاف و ڈولداریں کوہ آپ ماشاءاللہ۔ اور پارٹی آپ پر دی بھی ہچ برداشت نہ بو، پارٹی ادا دور کو، بچار چو انجوائے کنگا پارٹی۔ ہاں۔ مئے کیمرہ مین وہاب، نوکی شمار چارگا یا گپی بکا۔ کچھ وہاب کرا رنگ کی آواز نہیں آئی گئی۔ شما مارا انشاءاللہ چوشیں وشیں پوائنٹ والا جاگہ یارتا، شما انشاءاللہ کیمرہ سرا وہ فوٹو آنچی یک اندازہ یا کشک شما یاد کرنا مارا چلو فوٹوگرافر ہے۔ لڑیاں لا، زلفاں رنداں نا اولے لڑیاں لا، تئی شیرانی کلی اولے لڑیاں لا، اللہ دل میں نہ جلی اولے لڑیاں لا، لے لڑیاں لا، سیوی دو گامیں او لیلڑیاں لا، اللہ دوستے پیغامیں او لیلڑیاں لا۔ ای کونجانی ٹولی او لیلڑیاں لا، او شیریں تئی بولی او لیلڑیاں لا۔ کدی کائے ملانا او لیلڑیاں لا، اللہ دستاں بندانا او لیلڑیاں لا۔ او کائے کندانا او لیلڑیاں لا، اللہ زلفاں رندانا او لیلڑیاں لا۔ سک وشیں، زبردستیں اور ما ہچ گپ کت نہ کنگایاں انیگیں اے ڈولداری ءَ نیشی ءَ پچ کنیں۔ سک ڈولداریں اور خالی اے آپ ءِ نظارہ بچارے، وہاب ایں، وہاب روگ ایں۔ اور من شمارا آپا پیش داراں۔ کمنٹ ضرور بکنے وقاص ایں۔ اور اے نظارہ بچارے چچو ڈولداریں۔ کوہ پشتا چی آپ پیداکی ایں اور سنگت ہمچی روگایاں۔ ہاں، اے چیز نیسے گونا۔ ہمے جاگہ گریں کہ جاگہ مئیگا دگہ یکے مردم۔ اشیا چی انگا خوبصورتیں جاگہ دیما ہست۔ بس ہمراہ داری بکنے۔ مارا ادا ٹیپ ہم گوں اور ٹیپ اشیں سنگتی رستائیں۔ اور ٹیپ پیشدار اشیں۔ اور گانا بجانا فل انجوائے۔ مسالہ داریں تو گوشت کنے یک پکنکے۔ سک ڈولداریں۔ خوبصورتی ہمشیں اسٹارٹیں نلی ءَ۔ چاریں کوہانی نیمگا چی آپ پیداکیں۔ سک ڈولداریں۔ راہ اشکی آپ ایں۔ مرچی گندگا ایں۔ ما کپان، پرشان، لیٹ وران۔ آپ پدا سک ڈولداریں۔ من و دل ہر دو کوڑا چا، دلا ماہے نوانا کاپرے بستا و من گیشکور لمبا پرشتگیں وابانی کرگینے۔ من و دل ہر دو کوڑا چا۔ گوں وہدے جلگا تران و پر تران، چو باریگا وتی بے رنگی ءَ گوں ابرم ءِ رنگاں رجاناں ما۔ ابیتکیں موسمانی بے ترہیں پاساں چو کرپاس ءَ شناناں ما۔ کپوتی کوکوے ءَ بستگیں اہدانی فریاد ءِ صدا ساچیں، چو گوات ءِ سنگہاں برمشی، چو نودی دیدگاں شنزی۔ من ءُ دل، سنج ءُ جمبر، کوش ءُ وشبو، یا کپوت ءُ کوکو ءُ زیمر، زمین ءُ زر، درا گوں ابرم ءِ آدینک ءِ رنگانی گباراں انچو پیوستاں کہ ہر رنگ ءَ ہدا ءَ گوں وتی بیگواہیں جند ءِ ہستی ءَ گنداں۔ من ءُ دل ہر دو کوڑا چہ وتا گوں جیڑگانی زبر ءُ الماسیں زہاں بندان ءُ بچکنداں۔ بلوریں آب شارے ءِ نوان ءَ بستگیں کرگینے ءَ آباد گیابان ءِ زہیرانی دل ءِ دیوانگی ماہ ءِ نوان ءَ باڑہی بھنگاں ملارینتہ۔ گوشے ماں کلکشان ءِ گوانزگ ءَ استال کوچنڈاں۔ اے شاگ ءَ متک ءُ لیلو ءَ تپاوت نیست۔ اے انچیں پترے کہ پرس ءُ شاد ءَ یک حساباں ہاں۔ محبت، بس محبت۔ گوں وتی جند ءَ ءُ ہر چیز ءَ کہ پیوستگ گباراں ابرم ءِ سنج ءِ ریامانی، عجب بے لذتی ءِ لذتے۔ دیوانگی چو تاسے ءِ لنٹانی ہوشام ءَ وتی کیف ءَ چہ سر رتکہ۔ من ءُ دل ہر دو کوڑا چہ۔ سک وشیں، بے اندازہ وشیں، ما ہچ گپ کت نہ کناں۔ سنگت نشتگاں لہتے تاش لیبایاں پتائی، اور یک گونڈکیں فوٹوگرافرے، انچو کسانے ظاہر نہ بی، بس جالائیں منا نندگ لوٹی، بیا بری، گوشیں کسانیں فوٹوگرافرے، کیمرہ پیشتر ہوتی۔ سک باز وشیں، پشتا آپ، آپ کہ است۔ بے اندازہ وشیں۔ اور ما وتی درائیں بلاگر، یوٹیوبراں دستبندی کناں کہ لازم بیایاں، نلیا بچاراں، ادا وزٹ بکناں اور وتی رائے ءَ بدیاں چچو خوبصورت ایں نلی اور ادا ولوگ بہ بنائیناں۔ سک باز ڈولداریں۔ آپ ایں۔ آپ اودا چہ رسی۔ پدا اے چاریں نیمگا چہ تو گوشت کن کہ آپ پیداک ایں۔ مئے وشتریں چیز ہمشی کہ مئے پیپسی، مردم فریجانی توکا پیپسیاں ایر کن، مئے پیپسی آپ ءِ توکا ایں، وت سرد بیگا ایں۔ اے وڑیں سینری زیادہ تر ما دیستا کشمیر ءِ توکا، کشمیر ءَ جاگہ سے ہوٹلے، اودا جالا تاس مات جتگاں، آپ جالا روگا ایں۔ گڑا ادا ہوں ہمے سینری ایں۔ ادا وقت دستا ما چش کناں آپ وراں۔ سک وش۔ ہچ گوشت نہ کناں۔ وہاب، مرچی اے پکنک توکا شما چی چی بنائینگا ئے؟ اے توکا بہرام جان، مئے انشاءاللہ سئے ڈش بنائینگ بی۔ اچھا، سئے ڈشاں۔ جی ہو۔ مئے اولی ڈش بریانی۔ ہاؤ۔ دومی انشاءاللہ شکا جننے۔ ہاؤ۔ ٹکا کباب بیتیں۔ آپ ءِ دگہ یک خاصیتے ہمیش انت، خدائے قدرت ءَ بچار، اے آپ رچگا انت اور ایشی دیما مئے تگرد پچیں، بلے اے آپ ہمدا رچگا انت، ہمدا چہ چیرا روگیں پدا۔ اے چیرا رو پدا کور بیانے، اے کوہانی توکا درایانے، وتی وڑا راہ گیشانے۔ اور ادا ما نزیک وتی تگردشیں پچ کتا۔ اگر لوگا تو گیلیں آپ بری درو مردمانی چیرا رواں۔ بلے اے نظارہ بچار، اے خوبصورتی آ۔ من نزاناں شمئے جند بیتیں، شما چی گوشی؟ تقریباً من اے ویڈیو توکا شما ہر جاگہ بچارے، ما ہمے گپا گوشگاں کہ من ہچ گوشت نہ کناں۔ بس چارگا بے۔ زندگی ءَ منی چماں بچار، سک باز خوبصورت ایں۔ چم کوراں ہوشگاریں، پرشتا دل تا کپتگاں۔ چنت چکاسا دگہ تو مارا گوازینے خدا۔ چنت چکاسا دگہ تو مارا گوازینے خدا۔ اے وڑا چمانا بستا، اے ما ہمشی نان وارتا، کسانی روگائیں، پشتا فل انجوائے بیگائیں۔ گانا چالو کنے۔ اور فل انجوائے بیگائیں، پارٹی نان وارتا اور کسانی واک آؤٹ کنگائیں۔ وش ایں ٹبا اور اے وڑیں ندارگاں واک مردم گراؤنڈ کا، بلے مارا چونی جاگیا واک موہ رستا۔ نلی، بارگ نلیاں مرو، بارگ نلیاں مرو، بلے بارگ باری رو نہ رو، بلے بارام نلیا شتا۔ بس چارگا بے نیما بلائیں آپے است۔ ہمشیں رستگیں ہمیں آپ سرا۔ اے آپ اشی دو سر جول ایں۔ گندگا پلین ایں۔ سبزیں زانگ نبی۔ خاص کر گونڈو اشیا خیال بکناں، اگاں کسے نلیا کئیتیں، منی دست بندی ہمشیں وتی گونڈواں اشی توکا راہ مدیئے، چیا کہ آپ پلین ایں اور زانگ نبی چچو سرے، بلے گوشگ مطابق دو سرے۔ مردم ہمشیں سنگت اوشتاتگاں۔ شما اگاں گندگا آ سادیں بچکاں داشتا، اے ہمیں حدود داتا کہ اے سائیڈا جول نہیں، اے سائیڈا سک جول ایں کہ سادا چی آ سائیڈا تو جان شت کنے۔ اے دیما انا، اے دیما ہما جان شت کن کہ اوژناک زانت۔ نی ما شمارا اشیا شوقیں وڑیا پیش داراں، بس چارگا بے۔ ما ادا چی وتی ولاگ ءَ ختم کنیں۔ درستاں چی پیسر ما وقاص قادر ءِ باز باز منت واراں کہ آئی ءَ منا ادا انوائٹ کو، نلی ءَ آورت، نلی ءِ نظارہ منا پیش داشتا، سک باز خوبصورت اتاں۔ اور بہرام خان ءَ اجازت بھی دیے، ہر کجائے سلامت باتے۔